یئر اوزونه حقیقتی آیین-شایین یای، معلم. الله سنی انبیایا ائله‌ییبدی تای، معلم. یانیب جهلین کینه‌سینده، گزیب حقین بینه‌سینده، ائلین دردین سینه‌سینده یاتیردیبدی لای، معلم. یازیب یارات دوز علمیندن، بزک یاراق دوز حلمیندن، الله سنه اؤز علمیندن گؤندریبدی پای، معلم. بارین دولوبدو ائولره، بوتون نژادا، سویلارا، علمین گوجو او گؤیلره یامان سالیب های، معلم. قالدیریبسان کولکلری، سینیب جهلین بیلکلری، قیش تک سویوق اورکلری ائله‌ییبسن یای، معلم. هر یانا یایدین رحمتی، ائلیمیز تاپدی رفعتی، الله بو گؤزل زحمتی ائله‌مه‌سین ضایع، معلم. تاوان اولوبسان قوللارا، هم ساغلارا، هم سوللارا، قارانلیق ظلمت یوللارا سن اولوبسان آی، معلم. قاندیریب علمین چوخونو، یادی دوشمانی، یوخونو، آتان یئرده حق اوخونو گیزلنمه‌سین یای، معلم. گؤینرتی وار یاراسیندا، گؤرن گؤزون قاراسیندا، ائلین یوردون آراسیندا وطن دردین سای، معلم. گل قویما خلقی آزماغا، ناحقی حقه یوزماغا، جهالت داغین قازماغا، قلم قالیب دای، معلم. حقیقته چکمه پرده، حکمت گزر قانان سرده، جهلین سسی گلن یئرده عالم توتوب وای، معلم. ائل بیرلیگه چاغیراجاق، الده قلم نه کیناجاق، حق اوستونده باغیراجاق، نه قدر وار نای، معلم. اینان حقی ناحق ییخماز، معلملر حرام تیخماز. چیخماییبدی، اینان چیخماز معلمدن خای، معلم. ال آتیبسان حق قولونا، سؤزونه عمل اولونا، گلن نسیللر یولونا سالاجاقدی سای، معلم. سالک یازیر، ائل آیلایار، خلقه سعادت پایلایار. زامان گلر، ائل هایلایار مزاریندا، وای، معلم.